ماشاءالله. ماشاءالله، ماشاءالله یا. کولک. چوخ گؤزل. یامان کولکدیر. یامان کولک. سن من فیکیر ائدیرم، او قالا بورادا بیر نئچه هفته‌لر. بو یئر یوردو کی، من گؤردوم ها. منیم نظریمه ها، بئله فیکیر ائدیرم. یئر بیر جوققولا یوموشالا، بو ماشین بورادان چیخماز. خاروانا بخشینه تابع اولان میلاخ کندینین 45 ائوی، 185 نفر جمعیتی وار. بو کندین گلیر یولو اکینه‌جکدن و مال-حیوان ساخلاماقداندیر. میلاخ کندینین 1000 قویونو، 100 اینه‌یی واردی. میلاخ کندینین قونشولاری قوزئی طرفدن گورات یئرلری، گونئی طرفدن نئچاق، گون‌چیخان طرفدن گؤی‌گونبد و حاجیلار کندی، گون‌باتان طرفدن سینداخیر کندیدیر. کئفین نئجه‌دیر؟ نه وار، نه یوخ؟ یاخشیسان ان‌شاءالله. نئینیرسن، نئینه‌میرسن؟ کئچ سن، هم سویوق دا ها. بیز گلیریک بئله، گلیرسن، دئیه‌سن، یوخ، بئله. اوشاقلار کی، ها، بورادا سحردن شاختا ایله بیزی گؤزله‌ییبلر. گلین بورا. هه، سلام، قیزیم، گل. گلین، سیزین بایراملیقلارینیزی وئریم. بایراملیقلاری آلمیشیق. بیز ده آلدیق بایراملیقلاردا. دئمیرم نئچه آلدیق. بایراملیق، آل اوشاقلاری، آل. میلاخ کندینین بایراملیقلارینی ائله وئرک اوشاقلار. تشویق ائله‌یین. ماشاءالله. یئتیش سهمه. سن اؤلمه‌یه‌سن. بایراملیق دا اوشاقلار. بیز گئدندن سونرا فقط آچین ایچین باخین ها. تشویق ائله، آی ماشاءالله. تشویق، تشویق. گل، بو دا سنین قیزیم، آی ماشاءالله، بو دا سن. آمما خدمتینیزه عرض ائدیم، چون بونلار سحردن شاختا ایله بیزی گودورلر. شاختادا بورادا دورماق بئله جان ایسته‌ییر ها، سن اؤل. اونا گؤره بونلارین جایزه‌لرین، بایراملیقلارین اولده وئردیک بایراملیقلارین کی، دا گئتسینلر بیر آز استراحت ائله‌سینلر، سویوقدور دا. اونا گؤره بایراملیقلارینی وئردیک. ول اوندا کی، ها، بیز گؤردونوز ماشینلا گئتدیک. گئجه‌نی بورادا قالاجاق، یعنی گئتمه‌یه‌جک. گئت، یئر، یئر، آمرم یعنی. سویوق. یئرین قوی. ییخیلارسان، گل، گل. یوخ، یئرین ییخیلار. گل، بیر دنه سنه اجازه وئریم. بونو بیرینی سن گؤتور، منیم الیم دونوب. منیم الیم دونوب. بیرینی گؤتور. آی، ماشاءالله. گل، گل، گلین، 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 خیردا، خیردا گل. سلام علیکم. گل، یوخوندان. گلین، گلین. گل، گل. سیز دورون اورادا. سیز دورون اورادا. گل، سنین ده بایراملیغی وئریم. آی، ساغ اول. الله سنی سلامت ائله‌سین. هه، گل. گل. اوشاقلار، سویوق دئییل، گئت ائوه، سویوق دئییل. هه، سویوق دئییل، گئت. سویوق دئییل، گئت. زهره. وای دده. هه، ساغ اول. زهرا، زهرا. گل بورا. باخ، نه آمان تیتریر، آی ننه. بونون جایزه‌سینی وئر. باخ، بو بیر دنه جایزه. اونو آپارین پیش دیبینه، باخ. گل آپار اونو پیش دیبینه یئندیرین. گل، بو دا سنین قیز، اللری توتمادی بونون، یازیغین دونوبدور. آی ننه، بونو آپار، گئنه بیر قیزیشدیر. دونار. والله بو دونور ها، باخ بیر، دیشی دیشینه دَیر، باخ بونون. دونور ها. هه، اونو آپار گئنه پیش دیبینه. گل، بو دا سنین. آی ماشاءالله، آی ماشاءالله. آل، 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 برکتینه، برکتینه. هه، گل، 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 گل. گل قیزیم، بو دا سنین. آها، سنینکینی وئردیم ده. هه، سن، ها، گل، گل سنینکینی ده، وئر. یاخشی. آی، بونون ننه‌سی، الله، بو دوندو ها، منیم، باخ، بیر بونون دیشی دیشینه. اونو آپار گئنه، او حیواندیر. تیتریر، اوشاقدیر دا، نه سویوقدور. ننه، کندینیزده جوراب-زاد توخویان یوخدور بورادا؟ بلی، اولار، نه اولور؟ جوراب-زاد توخویان وار؟ یوخ، بلی. اؤزوم ایسته‌میرم ها، واریم. جورابیم واردی، واردی، اؤزومون. بو دا وار، جورابیم وار. بو نمنه‌دن اؤتورو، یعنی بو تندیرده یانیب، یا بیر یئرده یانیب. بو بیر دنه شاهد، گل. بیر دنه ده کی، من اؤزوم واقعیتده ده کند اوشاغی‌یام دا، اصلاً باشا دوشورم. کند اوشاغی ائله کوچه ایله گئدنده او ایی بیلر. خانیملار دئدی، «بورادا چؤرک یاپمازلار.» بلی، من بیلیرم. یا الله دئ. هه. سلام علیکم. ننه، نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ کئفینیز نئجه‌دیر؟ ایلشین، ائله هیله‌سی اوتورون، باخ. ائله هیله اوتورون، من گلیم بورادا. آی ننه. آی ننه، دوندوق بو گونلری. سلام علیکم. یاخشیسان؟ ننه، کئفینیز نئجه‌دیر؟ آی ننه، قور ائلتدیرمه. قوی بیر ایستیسی چیخسین. آی، باخ، باخ. غریبه ایستیسی واردی بورانین. ننه، گذشت، چؤرک یوخدور، هه؟ یوخ، قوی بیر قیچلارین بیر اؤزونو تاپسین، عزیز تاماشاچیلاریمیز. سویوقدور، یامان شاختادیر. یامان اوتوروبسوز او سوفاژین دیبینده. زندگانلیغینیزی باشلاییبسیز اورادا. قشنگ راحتچیلیقدیر. سن اؤلمه، سیزی گتیره‌جم بو کت یئرلرینده، هامینیز ایکی گونده سطل‌جمع اولوب قایسار اولارسینیز. سؤزو دئییرم ده. آها، یاخشیدیر. یاخشیدیر. یعنی دا توستوله‌دی، اوندا یعنی او نشانه‌سیدیر، یعنی یانیر. بلی، عزیز تاماشاچیلاریمیز، ائله ده هاوا سویوقدور، بیز هاردا بیر تندیر زاد گؤروروک، اؤزوموزو یاخینلادیریق تندیر قیراقلارینا کی، بیر آزجا بدنیمیزی ایستی دیسین. شاختادیر. ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسان؟ گؤرورم بورادا فطیردیر، نمنه‌دیرلر، هه؟ فطیردیرلر. بلی. یا داستانادیر، بلی. داستانادیر، هه؟ بلی. داستانادیر. بورادا داستانا دئییرلر. بلی. فطیره داستانا دئییرلر. بو نییه آغلاییر؟ دئیه وئر، من گولله‌ییم. هه، وئر گولله‌سین ده، وئر، آل گولله. آل گولله، ایندیدن اؤرگش. آی برکلله. گؤرسن، عزیز تاماشاچیلار، هه، بیر دانه‌سینی وئر اونا، بیر گولله‌سیندن ایندیدن اؤرگشسین. هه، گولله. گولله‌گینن. آی ماشاالله، وور، وور. ائله او جورسونا وور. آی ساغ اول، آی ساغ اول. ننه، اکینه‌جک نمنه‌ز وار بورادا؟ اکینه‌جک بوغدا اکریک، آرپا اکریک. بو ایندی بو بوغدالاری هارداندیر؟ هاردان اله گتیریبسیز؟ بونلاری آلمیشیق دا. آها، اؤز بوغدالارینیزی دارتماسینیز؟ اؤز بوغدالاریمیزی دارتماریق، یوخ. نییه؟ چؤرک چیخمیر؟ چؤرک اولماسا. ننه، ایندی بو گون صاباح بایرامدیر، هه؟ بلی. بایرامدا بورادان مراسملری زاد زمان اولار، یومورتا زاد ان‌شاءالله بویاجاقسینیز. بویاردیق دا، یوخ دا، آدامیمیز اؤلوب، چتین بویاریق. هه، هه، اوندا کی، مثلا ده آدام اؤلور، مثلا، دئیرلر، اؤلومه چاره یوخدور کی، هره بیر گون گلیب، بیر گون ده گئده‌جک. الله بوتون اؤلنلره رحمت ائله‌سین. بو اؤلنده بایرام مراسیمیز نه جور اولور؟ نه جور گئدیرسینیز بیرینین گؤروشونه؟ نئینیرسینیز؟ بایرام توتماریق دا، گئدریک، مثلا، گؤروروک اؤلو صاحابین ائوینه گئدریک، گؤرریک. اونا نمنه بایرام آدلانیر بورادا؟ مثلا، بیرینین اؤلوسو اؤلور، اونا نمنه بایرام دئیرلر؟ اونا ائله قره بایرام دئییرلر. سیز قره بایرام دئیرلر. سیز بورادا دا بس ائله آدی اونا، مثلا، وسایل زاد دا آپاریرلار گئدنده، یا هئچ زاد آپارمازلار؟ یوخ دا، ایندی آپارماریق. یوخ، ایندی آپارماریق. قدیم زامان بو شال زاد اولاردی، بیلمیرم. بلی، اونلاردان دا اوشاقلار شال، او جور باجالاردان شال زاد ساللاردیلار. بلی، اوشاقلار گتیرر ساللاییردی اونلاردان دا. اوشاقلار، هه. او قدیم، ایندی بورادا رسمی واردی، یا دا واردی، یوخ، ایندی ائله قدیم واردی، آمما ایندی ده تعزیه‌لیک اولماز. آها، وار. اونا نمنه باغلاییرلار، باجیم؟ جوراب باغلارلار، اوندان سونرا پول باغلارلار. آها، جورابلا پول باغلاییرلار. یومورتا باغلارلار، باغلارلار. یومورتا، جوراب. قیزلاردان هانگیسی بئشه‌جن، سیز بئشه‌جن اوخویوبسونوز؟ اونو بیر میکروفون وئر، اورادا اؤزلری ساخلاسینلار، صحبت ائله‌سینلر. بیزه نه، سیز گلین بو طرفلی. هه. نییه اوخوماییبسینیز، باجی؟ اؤزونوز نییه اوخوماییبسینیز؟ مدرسه محلیمیز یوخدور، اونا گؤره پنجیمی اوخوموشوق. آها، بئشه‌جن اوخویورسونوز؟ بلی. ده، اوندان سونرا محلیم وئرمه‌ییبلر، اوخومامیشیق. یا، یولداشلارینیزدان نئچه‌سی گئدیب شهرده زاددا درس اوخویوبدو، سیز سینده اولان قیزلاردان فلان؟ ده، بیزدن ده کؤچوب گئدنلر اوخویوبلار دا، بیز اوخومامیشیق. آها. سیزین ده گؤیلونوز ایسته‌ییر، مثلا، کؤچوب گئده‌سیز شهره، یا بورانی چوخ؟ بلی. گؤیلونوز ایسته‌ییر گئده‌سیز، مثلا، شهرده درس اوخوماغا؟ مدرسه، گئدک درس اوخویاق. آها. من اونو توتور، نمنه دئییر؟ قیز اوشاغیدیرلار. مثلا، اؤزگه کنده قویامیریق، هزینه‌سینی یئتیرنمیریک. بلی. اوشاق دا قالیبلار. نییه ایسته‌میر؟ بلی. یئنه دانیشانینیز اولسا دانیشین. محمده یاپیشیب. هه، امیر مهدی‌یه. هانی، کیمه یاپیبسیز، ننه، اونلاری؟ امیر مهدی‌یه. هانسیلاری؟ خیردال. او ایکی دنه امیر مهدی، بالا چؤرک، هه، بونلارین ایکیسی اوندور. بلی. ساغ اول، ننه، والله دئسم، بونلاردان نه واخت امیر مهدی یئمه‌ییب، آغلارسان، الله آشقینا. بونلاردان دا قویاجاق، دسمال آپارسین. بونلار ایکی دنه امیر مهدی‌یندیر. بونلار ایکی دنه امیر مهدی‌یندیر، ها، بالا دا تلویزیوندا دا دئدیلر. سیز فیلمی زادی ییغیشدیرین، قارداشیمسینیز. فیلملری زادی ییغیشدیرین، یئنه ائشیکده زاددا توتون، من بیر تیکه ساری یاغدان بیر تیکه. قاشیق دا وار. قاشیقلا اولسون، ننه، اوندا قوتولار، قاشیقلا. امین دئییر کی، اصلا باشا آچیلار. مشقت، هه. سابیقدا بیز بوواتیق، بیزه دئیرلر کی، بؤیوکلریمیز دئیر کی، شپه آلتیندا، سینداردا بیر نفر اوچلو قالدی شپه‌نین آلتیندا، یازدان ایکی‌یه گئدنده ساغالتدیلار. یازدان ایکی‌یه گئدنده. هه. من نه گؤزل. آی، ایمانیم حاققی، یازیق واریق ها. بیزده یعنی گؤزونوز اولسون، یعنی. یوخ، سیز هنه اولماز ان‌شاءالله. هه. آنجاق من او تصادف ائدیب قالمیشدی قارین آلتیندا، قارین آلتیندا قالمیشدی. چوخ آختاراندان سونرا نئچه کس تؤکولدو، گؤرن، مرزبات، چؤرککش، نئچه، اوندان سونرا میلی، لیلاب، چوخ آختارانجا قالدی یازدا چاتدی. نه‌یه گئدیرمیش او؟ هارا گئدیرمیش؟ هاردان؟ او سیندار کتیندن گلمیش بیر اؤز کندیمیزه. پیادا گلیرمیش ده؟ هه، بلی، پیادا. هه، نمنه‌یمیش؟ سینداردا نیشانلی‌یمیش، اونا سن بیر آز یوخ، نه فیلمیم قشنگ ایرابتی دوشدو. نیشانلی‌یمیش، مثلا، گئدیب نیشانلی‌سینین یانیندا دا قالیب شپه آلتیندا دا گلمیش میلینه، هه، جاوان. هه، جاوان. بلی، جاوان. 18 سن. هه؟ دئدیم، نیشانلی جاوان اولار. یوخ، داها دئدیم بلکه. آشیق گلیب بیزیم او دره‌ده قالمیشدی، گئتدیک، چیخارتدیق شپه‌نین آلتیندان، گتیردیک. تقریبا بیر 20 ایل اولار. آها، ایکی دنه آشیق قالمیش شپه آلتیندا. بلی، گتدیک بورادا، یوخ، گتدیک 3 گون ده قالدیلار، بورادا چالدیلار. دوغرودان؟ بلی. یعنی بیز بیر دفعه گل بورادا برنامه توتاجاق دا. یعنی دئییر کی، بورادا شپه آلتیندا زاماندا قالسا، 3 گون ده قالسا. گئدک بیر چای ایچک، آغزیمیزین بیر، حلقوموموز بیر، گؤرک بیر اؤزون توتسون گل. اوشاقلار، اوشوموسونوز؟ اوشاقلارا باخ. ماشاالله، اوشاقلار دا اورادادیر. باخین اوشاقلار. هادی، گلین، گل. ائله او جور آچیلیر، گل، گل. قویون گئت، یئری وار. قویون گئت، اوشاقلار یوخ. قویون گئدین. گئت. هه، چالبای، سیزیندیر قویون؟ بلی. کئفینیز نئجه‌دیر؟ یا الله، یا الله. نئچه قویونون وار؟ 60 دنه. دای، نئچه دنه؟ 60 دنه. 60 دنه. بلی. زوراکی مجبور یوللاییب قویون. نوبنده‌دیر. نوبه‌میدیر؟ دئییر کی، گرک گئده‌سن دا. هه، نییه دای، نییه یوللادین زوراکی؟ داوار آجی دا. دوغرودان، آخی بو قاردا نه یوللادین؟ آخی قاردا یوخ ایدی. قار یوخ ایدی دا. دوغرودان، من گتیردیم قاری دا. قار ائله سن هارا گئدیرسن، سن ده قاری، من ائله هر یئره گئدیرم، کولک، بوران، قار اولار. قویونا باخ، یازیق قویون گؤر نه دونوب، گؤزو گؤرمور. هله گل گئدک، سن خوردالا. نمنه وار؟ خوردالا، خوردالا وار. هه، خوردال. گلین گئدک. سویوقدور. دای، یونجان زادین نه جوردور؟ یونجا دا یوخدور کی، قوتولوب دا. یونجان یوخ. گلدی بو ایللر. هه، دای. کولک بونلاری قیرار. دای، بونلار نئچه دنه قوزون وار اولدو بو ایللری؟ بو ایللری اؤلدولر، قالمادیلار کی، 30 دنه. دوغرودان 30 دنه؟ بلی. نییه اؤلدولر گؤره‌سن؟ دا قیش برک گلدی، دروه‌سینین آدینی یئتیرنمه‌دی. اورادا. هه. نئچه‌سی اؤلدو؟ 20-سی اؤلوبدو. 20 قوزون اؤلدو. هه. باری کسدین یئره. یوخ، او دا خیردا قوزونون نه‌یینی کسه‌جم؟ دئییرم دای، بونلارین مریض زادی یوخدور بو گونلری. یوخ، هئچ زادی یوخدور. اگر باخا اولسا، مریضی زادی اولسا، بیرین وئر، من کسیم ها. یوخ، ائله سن کسسن، هانسینی کسسن، یوخ، مریضی دئییرم دا. یوخ، مریضی یوخدور، یوخ، من صافین وئریرم. یوخ، ساغ اول دای، ساغ اول. یوخ، دئییرم، بیر موقع گؤر. وای، گؤر، گؤر. قوزو، ناز، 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 ناز. هه، بونا. هه، ننه‌سینین سوتو یوخدور. نییه؟ ننه‌سی یاوادی، سوتو یوخدور. دای قورو سوت زاد وئرمیسن کی، هه؟ یوخ. یوخ، قورو سوت وئرمه. اینک سوتو وئریر. اینک سوتو وئریرسن. هه، اینک سوتو. آها، اونا گؤره بئله ائله‌ینده گلیر. هه، اونا گؤره. باخیم، باخیم، گل، دای نمنه سوتو وئریرسن؟ امدیکده وئریرم. همن او اوشاقلارا امر، اونلار دا، هه، دوغرودان. هه. دای، بونو من امیر. هه، ائله اوندان بیر شئی. باخ، عزیز تماشاچیلار، گؤرورسن، بونو دولدورور داییمی سودونن. وئریر بیر یول، قوزو یازیق، قوزو سودو یوخ دئیه باشی اوواللادیریق سن. بونا آزجا سود وئرین ده، آی احساندیر، نه اولار؟ یا یوخدور؟ الده یوخ. هه؟ الده یوخ. وئریرم ده، الده یوخ. آی دا، آی دا، بونا، آی دا، بونا. آی دا، اون سال. گتیرمه‌دی کی. آی دا، قورو سود ده وئرسن امر دای. هه، نمنه وئرسن امر. قورو سود ده یئیر. یئیر، هه. باخ، بیلمه‌دیم بیر دنه گتیریم. دوغرودان ها، قورو سود. گل. گل، گل. باخ، گل، گل، گل. هه، قورو. هه، هه، عمی، سود گتیر. آی ساغ اول، عمی، اونا بیر سود وئر، عمی، اونو گتیر، بیر سود وئر. هاردا قالدی او، عمی؟ عمی، اونا بیر سود وئر، آها. قشنگ، آی ساغ اول، عمی. هه، عمی، هاردان بیلدین اونون ننه‌سینین سودو یوخدور، آج قالیر؟ آی، باخدیم، گؤردوم، سودو کمدیر، دولاشیر ائله یاما. آها. یا الله، های افصابی. های افصابی، یا الله. ننه، سلام علیکم. هه، یاخشی گؤرموسونوز، باخ بورا. سلام علیکم، کئفینیز نئجه‌دیر؟ ساغ اولاسیز، ساغ اول. هه، یاخشی گؤرموسونوز، باخ ننه. فطیرزاد، ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز ان‌شاءالله. نه وار، نه یوخ. آی ساغ اولاسیز. قوی بورادا بیر قیزیشاق. قیریلدیق، ای، سن اؤلمه. قیریلدیق. سویوق قیردی. ننه، بلی. گؤرورم آخی فطیرزاد یاپیرسینیز، ماشاءالله، بلی ده، ماشاءالله. یاپاریق دا، کتده یاپارلار. ائله همیشه بئله یاپارسینیز؟ بلی، یاپارلار، هه، یاپارلار. ننه، اوشاقلارین بیری اکدی ها، بیلمیرم. مهدی‌دیر آدی، مهدی‌دیر. هه، مهدی بیرین ننه اکدی ها. بلی، نئینی اکسین، مهدی، اولسون، باخ اورا. نئینی؟ مهدی، مهدی، باخ اورا، باخ اورا، مهدی، مهدی. ننه، هره بیرینی اکیر ها، منیم ایشیم یوخدور، من دئمیرم. هه، او دا بیزیم نوه‌دیر ده. او دا بیزیم نوه‌دیر، قوی گتیرسین، بلی، نوه‌دیر، او دا نوه‌دیر. هه، ننه، گونده بونلاردان یاپارسینیز؟ بلی، بلی، یاپاریق، بلی. ننه، نئچه گوندن بو جور چؤرک زاد بیشیریرسینیز؟ 3 گوندن بیر، 4 گوندن بیر. لاواش دا بیشیررسینیز؟ بلی، لاواش دا یاپاریق. بونون آدینا نمنه دئیرسینیز اؤز دیلینیزده؟ داستانا دئیه‌ریک. نمنه؟ داستانا، کوکه. داستانا؟ بلی. هه، ننه؟ بلی، بلی، داستانا دئییرلر، بلی، کوکه دئییرلر. بعضی یئرلرده ده نمنه دئییردیلر، الله بیلیر. کوکا. ننه، بعضی یئرده کوکا دئییرلر. خیر، بیز ائله کوکه دئیه‌ریک. داستانا. داستانا دئیه‌ریک. ننه، لاواش نییه یاپیرسینیز، بونلاردان یاپیرسینیز؟ بونلار یوموشاق اولورلار، اودور کی، ده، الده گؤره‌سن قوناق زاد گلنده یوموشاق اولورلار، تئز قویوروق چؤره‌یه، قوناغین قاباغینا. بونا فقط یومورتا وورورسونوز، بیر دنه ده نمنه وورورسونوز؟ یاغ ووروروق، یومورتا ووروروق، اوتوغا ایشلیدیر، ایشلرینی دیش قویوروق، چالیریق. آها. ننه، او دئدینیز 6 آیلیقدیر؟ هه، هه. اونو وئر بیر، او، هه. نه‌جورسن باجی، سیزین کئفینیز نئجه‌دیر؟ آدی نمنه‌دیر اوشاغین؟ علی اکبر. علی اکبر. الله حفظ ائله‌سین. الله اوغوروزون بول ائله‌سین. یول، گؤرورم سیز ده چؤرک یاپاندا ناخیش وورورسونوز. او نمنه‌دیر وورورسونوز اوندان؟ اونلار هله خوش اولسون دا، قشنگ اولسون. خوش اولماقدان اؤترو وورورلار. نه‌جوردور بورادا خانیملارین اساسی ایشلری نمنه اولور بورادا؟ خمیر یاپیریق دا، ها. تندیر سالیریق، فرش ده اوخویوروق. فرش ده اوخویورسونوز؟ بلی، فرش ده اوخویوروق. فرش اوخویاندا اوشاغی زادی کیم ساخلاییر، باجی؟ اوشاغی دا باغلایاق دا آلیمیزا، مشکل ده ایشیمیز. کوره‌ییزه چالیرسینیز، فرش اوخویورسونوز دا. ننه، یاخشی ایش گؤرورسونوز، باخ. من مقید اولماسایدیم، من ده آیاقلاریمی بیر تندیره سالاردیم. ساللا دا، ساللا ایسینسین ده آیاقلارینی، ساللا ایسینسین. ننه، آخی دا بارماقلاریمی باخ، یوخ، ساللا ایسینسین، یوخ. یوخ، قورخورام ایستیساسی دا یئنه دوناجاقدیر. کندیمیزین گازی یوخدور، آ معلم، گازی یوخدور کندیمیزین. گاز وئرین، مشکلی یوخ، مشکلینه یئتیشین، یولونا یئتیشین. یولو دئییر، گازی دئییر، ان‌شاءالله عزیز مسئوللاریمیز. چؤرکخاناسی یوخدور. چؤرکخانا. بلی، اونلارا یئتیشین، باخ، مشکلیمیز اولاردی بیزیم. ان‌شاءالله کی، مسئوللاریمیز بو کت یئرلرینه بیر چوخ یئتیشسین. بیر نفریمیز مریض ایدی، گؤتوردولر. ننه، بونو سحر بیر نفریمیز مریض ایدی، گؤتوردولر لیسانلا آپاردیلار. آیری ماشین پیکان چیخمیر بورا. گلمیر. لیسانلا آپاردیلار. بلی، لیسانلا آپاردیلار. ننه، سنین آدین نه‌دیر؟ سیزین آدینیز نه‌دیر؟ شابلا زیور. شالبای زیور، نئچه یاشینیز وار؟ 70 زاد اولار دا. هه، چوخ اولار. الله حفظ ائله‌سین. کندین آغ‌بیرچک ننه‌سیدیر. الله بو آغ‌بیرچک ننه‌لری، آغ‌ساققال آتالاری بیزه چوخ گؤرمه‌سین، عزیز تاماشاچیلاریمیز. بیزیم اگر وارلیغیمیز واردیر، برکتیمیز وار، بونلارین سایه‌سینده‌دیر، بونلارین سببینده‌دیر. ان‌شاءالله بونلارین دا جاوانلار احترامین، حؤرمتین ساخلارلار. هه، ننه، ایچکین من بیریم، یولداشلاریمیزا دا بیر دنه. هه. یاخشی. ایچیرسیز. هه، دئییل ایچین. نئینییک؟ گلین ایچین ده، گلین چایلارینیزی ایچین. من ده بیر قیز ایچیم. بویورون، حاجی آقا، بویورون، بویورون. خواهش ائدیرم، قاباقدان بویورون. ها، قاباقدان بویورون. آی افسابی، های افسابی. حاجی، افسابی سیزسیز؟ بویورون، بویورون. ها، های افسابی، یا الله. یا الله، سلام علیکم. های افسابی، حاجی خانیم، افسابی سیزسیز؟ یا الله، یا الله. بویورون، بویورون، بویورون. حاجی، میکروفون زاد سنده؟ بلی، منده‌دیر. ها، یاخشی، گل. یاخشی، گل. میله کندینین اهالیسینی اوتورموشوق، صحبت ائدیریک. یو، سؤز دوشدو نه‌دن، نه بیلدینیز نه‌دن دوشدو سؤز؟ سؤز دوشدو کندین او چتینلیگیندن کی، کندلرده دئییرلر کی، ها، مثلا، مشکلاتدیر. ییغیشدیق بورادا اوتدوق. ساغ اولسونلار، بونلارین مشکلاتلارینی ان‌شاءالله بیز بررسی ائله‌یه‌جه‌ییک ایندی بورادا. گؤرک مشکلاتلار، اساسی مشکلات نمنه‌دیر؟ یعنی او مشکلاتی گرک بیز نئینییک؟ اشاره ائله‌یک. یاخشی. حاجی آقا، ائله آغ‌ساققالیمیزسینیز. سیز بویورون، ائله چتینلیکلردن، آمما بیر آز یوخاری توتون، یا دئییرسن من توتوم. یوخ، توتارام، توتماسا یوخ. یوخ. بلی، بیزیم ائله اول مشکلاتیمیز کی، یول دئییل. آها. یولدان چوخ مضیقه‌ده‌ییک. یول. یولوموز چوخ. بلی. اوندان سونرا بیر ده کی، یولوموز کی، عیبی یوخدور، دئییرسیز بیرینده، بیرینده، یاخود یوخ، یولداشلارین دئییر، دئییر. والله، من نه دئییم، یولوموز وار، او کی، یول بابتیندن بیزیم ایشیمیز چوخ مشکلدور. سیزدن خواهش ائدیریک کی، مسئوللارا یئتیره‌سینیز بیزیم بو مشکلاتیمیزی، گله‌لر حل ائله‌یه‌لر. منیم بیر دنه اوغلوم کی، الی وار ایدی، اونون خانیمیسی فوت ائله‌دی، اوشاق گتیردی. فوت ائله‌دی، بورادان سیندهارا ماشینا یوللادیق، اولمادی، او یانا یوللادیق. بیر آز یوباندی، آپاردیق، بیر اوزونن آپاردیق ساعاتی خاروانایا. خاروانادا دا کی، اورادا گئنه علاج ائله‌مه‌دی، یولا سالدیلار اهره. گئتدی اورادا فوت ائله‌دی، ایکی دنه ده منیم نوه‌م قالدی الده. بیزیم ایشیمیز یاندی. بس بهداشت ائوی زادی یوخموش اونا گؤره ده. بلی، یوخ ایدی. بو جور بیزیم ایشیمیز مشکل اولدو. نئچه ایللردیر اونون، مثلا، جاوان ایمیش دا، بلی، جاوان ایدی دا. ایکی اوشاغین ننه‌سی ایمیش. بلی ده، ایکی اوشاغین ننه‌سی. دئمه‌یه گؤره کی، او جور اوره‌ییم دولدو. دئییر کی، زاددیر، دیمه کیمسه گؤیلونه. بلی. چونکی هؤره بیلمزسن. مسکین اول، آلچاقدان یئری، وارین ایشین نه‌دیر؟ گیرمه دوستون باغینا، ال وورما پیتاغینا، نارینا. مسکین اول، آلچاقدان یئری، وارین ایشین نه‌دیر؟ بیزیم ده گازداندیر مشکلیمیز. گازیمیز یوخدور، تمام مضیقه‌ده‌ییک. گازین پیشنیکین بیرینی دولدوروروق 1000 تومنه، 2000 تومنه، 3000 تومنه. کپسولون بیری گلیر 10 مینه بورادا. بلی. آمما گاز اولسا، بیز ده یاشاییشا یئتیشریک، زندگانلیغیمیزا یئتیشریک. مثلا، یوخوموزدور، نفتیمیز باها گلیر چیخیر. بلی. چوخ مشکلده‌ییک. کشاورز اوچون کی بورادا جماعتیمیزدن یوخدولار. آها. گؤرورسونوز ده، بورادا بیر دنه جاهیل یوخدور. هامیسی سو اولمور، چیخیرلار، بئله گئدیرلر. شهره کؤچورلر. بلی، بورادان گئدیرلر مرزبات کندینه، بیر خیردا سو قوشور گتیریریک. اوندا ارخلر ده ایتیر، بورادا قالیریق معطل. اکینه‌جک سویونون اولماماغی. بلی ده، دؤولت بیزه بورادا، مثلا، ایندی بیر دنه سد وورسا، سویوموز، مثلا، ایندی بیر ایش گؤره کی، سو یئتیشه باغلارا، باغاتلارا. چای گلدی. چای نئینه‌دین ها؟ داشدیر، چای دا، داشدیر. داشدیر، داشدیر، داشدیر. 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 داش یا. آها، یوخ. داشدیر، داشدیر. سیندیرمایین، سیندیرمایین. ائله بو. منیمکین عوضینه باخ، منه یاخچیلار. بو یئکه‌نی وئر منه، باخ، بو یئکه داش. هه، بو یاخچیدیر. یوخ، یاخچیدیر. هه، سینمایاجاقلار ها. سینمیش ها. حاجی. بلی. قرار اولدو بیر دنه داش وئرسین. هر یئره بیر داش وئردیم من، ایندی بونو سن یوخوندور. یئیین، ها، منیم باشی قاتیشیبدیر، یئیین. نظر حاجی، سن یئیه‌سن، بیز باخاجاغیق. هه؟ سن یئیه‌سن، بیز باخاجاغیق. یوخ، داش چوخ گتدی. بیز ده یئیه‌جه‌ییک. داش چوخ گتدی. یوخ، سیندیرین. داش چوخ گتدی، نئینیه‌ک، اولسون. یوخ، اوخویان وار بورادا. اوخویان وار، کیمدیر؟ قادیر، بیر دنه اوخوماق اوخو دا بیزه ائله. بیر دنه اوخویاجاغام بیز ده. سیز مشغول اولون ها. سیز ائله ایشینیزده اولون. گؤی اوزو ایله بئله قاتارلانیب، قاتار-قاتار گئدن دورنالار. دورنام، گئدین گؤرون بیزیم ائللری، ائللری. هه، هه. قوهوم، قارداش، دوست مصایب یاد اولسون. سن یئ. داها گؤزله‌مه‌سین منیم اوچون یوللاری، یوللاری. ساغ اول، تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. دوغرودان قشنگ، ساغ اول. عمی محرم، سن تبریزدن بیزیم کنده خوش گلدین. ساغ اول. سن تبریزدن بیزیم کنده خوش گلدین. سن تبریزدن بیزیم کنده گلنده، یونس سیزه یولدا زنگ ائیله‌ینده، ساغ اول. قاچیب فوری کنده خبر وئرنده، غفار دئدی: «من گئدیرم قویونا، سلام یئتیر محرمه دویونجا. سو مشکلین یئتیر منیم دیلیمجه.» ساغ اول، ساغ اول. ساغ اول. دوغرودان ساغ اول. بیر دنه عکسیمیزی سالین، یا بیر دنه چال، اولار دا زحمت وئرمه. ییغیشین بیر یئره عکسیمیز دوشسون. الله کؤمگینیز اولسون. الله بوتون مسلمانلارین، بشرلرین هامیسینین الله بوتون گوناهلاریندان کئچسین. گلین، گلین. قشنگ. قشنگ، قشنگ. هه، گلین عکسیمیزی سالاق بیر دنه. محرم هارا گئتدی؟ بیلمیرم کی، هارا چیخدی، گئتدی. گلر، او ساعاتدا قوی گئدیم، هارا گئتدی. قوی گؤرک بیر آز قوی من دوروم گؤروم، گئدیم گؤروم هارا گئتدی او. هه، گؤر هارا گئتدی. گئتمیشدی. هه، قوی گئت. هله اورانی گئت ده، ساققادا گل. ساققادا گل، قوی گؤرک. آمما من ده هارا گئتمیشدین؟ هه، بس ایندی یوخوز نه یامان آغیردی. سن اؤلمه‌یه‌سن، ایت قووالادی. گئت. گئتمیشدیم سن. سن اؤلمه، گیردکانلار زاد آداسین، گیزلر. ها گزدیم، سانکی گیردکان گزیردیم. اوندا احسن الیمه بیر شئی توخونمادی. لاپ یالاندان گئتدیک. یا، ایتلر آز قالدی دا، قووالام. یاتماییبسینیز؟ سن اؤلمه‌یه‌سن. عمی، گؤی‌همت بو چوخ اوزاقدادیر، گؤی‌همت. گؤی‌همت اوزاقدادیر، ایندی گئدنمز. اورادان، اوندا بیر یاتاق سحر گئتدیک، گؤی‌همت. عمی، آشیق اوخوماغینا زادا قولاق آسارسان؟ بلی، آسارام. قشنگ اوخوماق زاد، مثلا. بلی. بیر دنه اوخوماق اوخویورام. اوخو گؤرک. سیزین ساغلیغینیزا، ها، دوغرودان دئییرم، یعنی، اوخوم، سسیم قشنگ. ساغ اول، معلم، ساغ اول. قشنگ. دوغرودان سسین یازیر. تلویزیوندا ائشیدیریک. نمنه اوخویوم، گؤرسون الله. نمنه سؤیورسن اوخو. نمنه اوخویوم من؟ نمنه سن اوخوسان، بیزیم ائله بیر شئی اوره‌ییمیزه یاتیر. سن اوخو، بیر ده منیم دده‌م اوخوسون. هه، اوخویورسان عمی، سن اوخویورسان اول. منیم اوخوماغیما. شالباری نه ائدیر؟ هله بیر دنه اوخو گؤرک، توکل اولون. گل آی عزیزیم گوله، ناز ائله بولبوله، ناز آی بالام گوله، ناز. بو دونیادا آغلایان چوخ گوله، ناز ای. هه. عزیزیم اویان گول، اویان بولبول، اویان گول. بولبوللر فغان ائیلیر، نه یاتمیسان اویان گول ای. آ، معلم، ساغ اول. ساغ اول، ساغ اول، کلبل، دوغرو. اوزوندور هجریندن قارا گئجه‌لر، فیکریندن من گئدیم هارا گئجه‌لر. اوزوندور هجرین آی قارا گئجه‌لر، فیکریندن من گئدیم هارا گئجه‌لر. ووروبدور قلبیمه یارا گئجه‌لر. آیریلیق، آیریلیق، یامان آیریلیق، هر بیر درددن اولار یامان آیریلیق. آیریلیق، آیریلیق، یامان آیریلیق. هله، هله، بونا نئچه یاتاق؟ ایندی یوخلامالی وار. سیز یئنه اوخوما، اؤزو دئدین اوخویوم آخی. کالبا، اؤزون دئدین اوخویوم آخی. هاردا دئدیم؟ اوخ، بینمه‌دی. بابا، دؤرددور. گل، گل، او آخیرین اوخشادانمادی. قوی یاتاق، یاتاق. سن اؤلمه، سیز اؤزو ده دئییر، اوخو، اؤزو ده دئییر. یات، یات. یاتین، یاتین، عمی یاتین، گئجه‌ز خئیره قالسین، یاتین سیز. بلی. بلی. هه، هه. یاتمیر، یاتین، یاتین، سیز ائله او جور یاتین. بابا، کالبا احمد. من یوخوم گلمیر، سن اؤلمه‌یه‌سن. کالبا احمده، کالبالی‌یه سحر زنگ ووروب دئیر، کالبا اسماعیل ده ائله یاتیب ها. گلین بابا دا، هارادیر کی، گؤی‌همت ده بوردادیر. گئدک تئز باشلایاق. سنین وسایل آز قالمادی یا، هه؟ نمنه، ساخلا. قوی من بیر ده سن اؤپوشون قاپیدا قالماسین، بس. دئیه بیر زنگ وورایدین. زنگ وور، زنگ وور. آی، بورانین شوراسیدیر، گؤرمه‌دی. وور، وور، سن یئری قاباقدان زنگ وور، من ده گلدیم. یعنی، گیردکانلاری یاخشی گؤتورمه، یادیمدان چیخمیش. اولماز. ها، خبرینیز وار نه اولدو؟ ها؟ بیر شئی یادیمیزدان چیخیب. نمنه؟ سن اؤلمه، جامان بیر دقیقه ساخلا، جامان بیر دقیقه ساخلا. بونو بیر ساخلا، ساخلا. ممد، بونو ساخلا. بیزیم او داستانالار، کوچه‌لریمیز یادیمیزدان چیخیب. آمر، اؤزو نه داستان ساغ، کیشیدیر، ساغ، کیشی. قوی گئدیم گل. بابا، نه پیس ایش. بابا، نه پیس ایش ده، بابا، داستانالامیز پیشیریب وئریبلر بیزه ده. هامی یاتیب گئت. وئر منه گیردکانلاری، وئر. بابا، حیرص ائله‌مز، دا، گئدیب تئز گتیرر. بابا، نییه زادا؟ قوی تئز گتیرر بیزه.